السلام علیکم۔ واجہ نوں یک دگہ بارے بانا علی گل سسا عابد آسکانی کتاب کہ واجہ عابد آسکانی گوں واجہاں پاک، گلگداری ہا گوں مردماں پاک، واجہ عابد آسکانی درپوش، واجہ عابد آسکانی من گلاشیں دگہ بارے بانا علی واناں۔ آ یکیں باریں تید وانت، بانا علی گوشت، شکر انت خدائے، انگت منی مہربانیں بلوک زندگ انت۔ من عابد آسکانی گوشاں، ہدایش ہست و سلامت بکنات۔ ہرچ بلوچ ءَ ہدا انچیں مات پت بلوک بدیات۔ بانا علی گوشت، انچوش بات۔ اودا چونیں بد زوراکی گوں بلوچ ءَ بوتگ یا بیگ ءَ انت؟ من چہ بانا علی جست کت۔ بانا علی پسو دات، اودا بد زوراکی بازیں رنگے ءَ بوتگ، بلے راج بن ءِ سری گوں در قوماں کم سانگبندی کنت۔ آ وتی سانگ ءَ پدر نہ دنت۔ منی دل گوشیت، ہمے یکیں دود ءِ زندگ دارگ ءَ دنیگہ بلوچ راج ءَ وت ءَ زندگ داشتگ۔ اود ءِ راج بلوچ ءِ ہم لبز، ہم دود و پوشاک نہ انت۔ رنگ ءِ باندات ءَ ہم بچارے، رنگ باندات ءَ ہم بچارے، بلوچ گندیں گونگاں راجے، پمیشکا آ ہچ ڈول ءَ گوں اود ءِ راجاں سانگ و سانگبندی کت نہ کنت۔ در بلوچاں یک پیم ءَ وتی زور چکاستگ۔ در بلوچاں یک پیم ءَ وتی زور چکاستگ کہ گوں بلوچاں سیر سانگ بکن انت۔ بلے بلوچاں نہ منتگ۔ ہمے ترس بوتگ کہ آیانی وتی جنک اسکول، کالج و یونیورسٹیاں راہ نہ داتگ انت، بلے بچکاں باز گوں ہمایاں سیر و آروس کتگ۔ چوشیں بلوچانی زبان زیت زیتر گار بوتگ۔ بلوچ جنکاں نہ وانگ ءِ داں روچ مرچی ءَ یک نیمونے ہمیش انت۔ بلوچ جنکانی نہ وانگ ءِ داں تا روچ مرچی یک نیمونے ہمیش انت۔ من جست کناں، ما اشکتگ یا تامرانی فلمانی تہا دیستگ کہ افریقہ پلوہ و پلک و در مردینان گور، مردینان پوشن۔ مردیں آدمانی گوشا انت، جنیناں سات زیول پر نیست۔ جنیناں سات زیول پر نیست۔ اے راستے؟ بانا علی پسو دا، او، افریقہ ءِ بازیں ملکے ءَ انچش انت۔ آیانی دشمنی عقیدت ہمیش انت کہ مردیں آدم کرزیت سات و زیول پر بکنت، پرچے ہدا آئی ءَ چوڑی بستر کتگ و جنین نہ کرزیت۔ من جست کناں، تئی دل ءَ گڑا ہنچش انت کہ مردین ءِ چول بستر بہ بی؟ بانالی جواب دے، اناں، چوش نہ انت، بلکہ ساز ءُ زیمل ءَ جنین آدم کرزیت کہ پری جنت، بلے چون بکنیں، ایوک ءَ آ میاریگ نہ انت۔ مئی بازیں نیگراہی مذہبی پیشونکاں ہم ہمے گپ دینت کہ دراہیں روچ گوش انت، الرجال قوامون علی النساء۔ اے پاگپ آیت ءِ آئی راستیں بزانت ءَ دگہ شاہاتے برنت، دگہ شاہاتے برنت۔ من جست کو، شما گوشت کہ بندر ءَ شما ساربوک کسرکندی مردم ایت۔ من یک مردمے نام گراں، شما ای زانیت؟ بانالی زنگبار انت۔ بانالی جست کو، زنگبار انت؟ من پسو دات، دارالسلام بوتگ، بلے بندر ءَ ساربوکی۔ دارالسلام بوتگ، بلے بندر ءَ ساربوکی۔ بانالی جست کو، کئے انت؟ من گوشت، ملا نور محمد گوں چکاں۔ ملا نور محمد گوں چکاں۔ بانالی پسو دات، ملا نور محمد ہست ءُ سلامت انت؟ من گوشت، کم ءُ گیش 25 سال پیش بیران بوتگ۔ چکی کئے انت؟ من گوشت، ہو، پنچ چکی نام من اشکتگ۔ یک جان محمد، دو داد رحمان، سے احمد، چار عباس، پنچمی حسن انت۔ بانالی، تئی سیاد ءُ مردم انت؟ بانالی گوشت، تئی سیاد ءُ مردم انت؟ من پسو دات، جی اناں۔ ایشانی ہارپیں پت ملا نور محمد ءِ گور ءَ من سیپارگ ءَ ونتگ ءُ وانگ بوتگاں۔ اے ہما وہدیکیں گپے کہ ملا نور محمد گوں وتی کستریں بچ حسن ءَ چہ دارالسلام ءَ سندھ ءِ ہوتیسا ءِ میتگ ءَ اتکگ۔ دارالسلام ءِ پیش امام بوتگ۔ ہوتیسا ءِ میتگ ءَ ہم نمازی داتگ۔ ابید چہ نماز ءِ دیگ ءَ میتگ ءِ چکیں، میتگ ءِ چکی ہم وانینتگ، میتگ ءِ چکانی ہم وانینتگ۔ اے وہدی سندی کم ءُ گیش 100 سال بوتگ۔ من ہم کسان بوتگاں ءُ ملا ءِ گور ءَ آ بے وانگ ءَ بوتگاں۔ من شر یات انت کہ شی شہداد ءِ شے نظرت روچاں ملا نور محمد ءِ گور ءَ اتکگ ات۔ پیغمبری شعری در برتگ ات۔ ملا ءَ دپترے ہست ات۔ چمائی ءَ چارتگ ءُ گوشتگی، چمائی چارتگ ءُ گوشتگ ات، گوشتگ اتی کہ شے شہداد ءِ شعر پہ ہلان جتگ ات۔ ملا ءَ گوشتگ ات کہ اے دپتر ءِ لچہ آئی سردار سید خان، آئی لچہ سردار سید خان ءِ درگاہ ءَ چہ ملا ابراہیم ءِ جند ءَ جست کتگ ءُ نوشتگ انتی ءُ لہتے چہ دگہ ملایاں۔ برے برے وہدے کہ مردمے اتکگ ات، گڑا ملا ءَ گوں وتی بچ ءَ حسن ءَ سواحلی گپ جتگ ات۔ سواحلی گپ جتگ ات ءُ ما سرپد نہ بوتگیں، بلے کم کم ءَ ما بازیں گپے چت برت۔ بانالی، باریں سواحلی گپے بجن۔ من پسو دات، ماجا موٹو پیکا، ماجا موٹو پیکا۔ بانا علی کندگ ءَ لگت، بزانتی چی انت، بزانتی چی انت، معنی چی انت؟ من پسو دات، چاہ بگراد۔ برو چاہ پیم بکن، چاہ بگراد۔ بانا علی اے گپ ءَ بلوچی ءَ پرچی نہ گوشتگ ات؟ من جواب دات، اگہ ملا ءَ بلوچی بکتیں، مردماں مڑا کتگ ات، چاہ ءِ پر کنگ ءَ نہ اشتگ اتش۔ سوالی سرپد نہ بوتگ انت۔ داں چاہ آورتگ ءُ مردمانی دیما ایرش کتگ اتوں، گڑا ہبر چہ ہلوت ءَ گوستگ ات۔ منتواراں واجہ، تو ہمدی ونتہ، باقی ماندے گوڈے وانی۔ عبدالغفور دیورخاص کون ملنگ۔ او واجہ، ملا نور محمد پدا دارالسلام شت ءُ ہمود بیران بوت۔ من جست کو، اشکنگ ءَ سارپوک ءَ شتگ ئے؟ ہمودا ہدا وتی مال کتگ ءُ زاناں آپ ءُ ہاک۔ آپ ءُ ہاکی ہمود بوتگ۔ بانا علی گو، اچھا حسن، اچھا حسن۔ من گو، ہو، حسن داں بازیں سالے ءَ ہمدا ات۔ منی دل گوشی، رند ءَ براتاں دارالسلام ءَ لوٹائینت ءُ برت، یا انگت ءَ ہمدا انت؟ بانا علی جواب دات، آدگہ درستیں برات دارالسلام انت؟ من پسو دات، ہو، آدگہ برات ہمانگو انت۔ اشکنگ ءَ وانندہ انت، یک براتے ءَ PhD ہم کتگ۔ PhD کتگ۔ بانا علی، نہ من اے مردمان جاہ نیاراں، نہ، من اے مردمان جاہ نیاراں۔ من ءُ بانا علی دنیگہ وت مہ وت گپا اتیں کہ بریمی ءَ رست، نوں بام داتگ ءُ روژنا انت، بلے منی ہر دوئیں ہمراہ ہشک واب شتگ اتیں۔ نادل ءَ تو پاد کت انت کہ اناگت ءَ من چم پہ واجہ KB ءِ دیم ءَ سک بوت انت کہ من اجکہ بوتاں کہ B ءِ دیم ءَ گوشئے زاناں پیشیاں چانکر پاتکگ ات۔ اجکہ بوتاں کہ B ءِ دیم ءَ گوشئے زاناں پیشیاں چانکر پاتکگ ات۔ ما چہ گاڑی ءَ ایر کپتیں، واجہ بانا علی رخصت ءُ اجازت کت ءُ بگل جوڑ زرت انت ءُ ما مانگتیں کہ چہ کجا گاڑی بگریں تاکہ مارا منزلے دیمتر ببارت ءُ ہمے درگتا من چوش کت کہ وتی سر کہ چیناں چہ منی دل ءَ دریکے چست بوت۔ چست بوت و چاراں منی سری یکیں کانٹ کدے مشتکے گوات گپتگ و گلک انت۔ منتوار واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔